तो दोनों शरीफ पढ़े। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा लकल हम्द कुल्लुहु व लकल शुक्र कुल्लुहु व लकल मुल्क कुल्लुहु बियदिकल खैर कुल्लुहु इलैका यरजिउल अम्रु कुल्लुहु ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु युहयी व युमीत व हुवा हय्युन ला यमूत बियदिहिल खैरु व हुवा अला कुल्लि शैइन कदीर। अल्लाहुम्मा अंत अहक्कु मन ज़ुकिर व अहक्कु मन उबिद व अंशरु मन इब्तग़िया व अरअफ़ु मन मलक व अरअफ़ु मन मलक व अरअफ़ु मन मलक व अजवदु मन सुइल व औसा मन अअता। अल्लाहुम्मा अंतल मलिक ला शरीक लक वल फर्द ला रिद्द लक कुल्लु शैइन हालिकुन इल्ला वजहक लन तुता इल्ला बिइज़निक व लन तुअसा इल्ला बिइल्मिक तुताअ व तशकुर व तुअसा व तग़फिर अक़रबु शहीद व अदना हफ़ीज़ हुज़्ज़ दूनन नुफ़ूस व अख़ज़्त बिन्नवासी व कतब्त अल-आसार व नशख़्त अल-आजाल القلوب لك مفضية والسر إنك علانية الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم وأنت الله الرؤوف الرحيم وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله واجزي الأنبياء كلهم خيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا ربنا إننا آمنا ربنا إننا آمنا واغفر لنا ذنوبنا وقنا عذاب النار واغفر لنا ذنوبنا واغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي اللهم اغفر لي اللهم اغفر لي ولوالدي والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم ربنا إنك رؤوف رحيم. اللهم آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين اللهم اجعلنا من الراشدين اللهم اجعلنا من الراشدين. اللهم أقبل بقلوبنا إلى دينك وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله
ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنس منا صالح ما أتيتنا. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. اللهم اجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب ثبت قلوبنا على طاعتك. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا ندامة ولا مفتونين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ ہماری مغفرت فرما دے. اے اللہ ہماری مغفرت فرما. ہم پوری کے پورے امت تیرے دربار میں قصوروار ہیں. اے مولا ہم تو آپ کے پاک دربار میں اقراری مجرم ہیں. ہم تو اقراری مجرم ہیں. ہم کو اپنے جرموں کا اقرار ہے. اس لیے ہماری پوری مغفرت فرما. اے اللہ امت کی پوری مغفرت فرما. امت پر سے اپنی ناراضگی کو اٹھا لے. پوری امت کو اپنے رضا والے راستے پر ڈال لے. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا لے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے. امت کے مالوں کی جانوں کی آبروں کی ان کی دین کی ان کے ماحول کی ہر جگہ حفاظت فرما. اے اللہ ہر جگہ حفاظت فرما اور ہر خیر سے مالا مال فرما. ہر شخص سے ہر فتنے سے ہر بلا ہر بیماری سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما. اے اللہ ہماری اور ہمارے دینی امور کی اے اللہ ہمارے ملکوں میں خاص طور سے اور سارے عالم میں عام طور سے حفاظت فرما. ہماری اور ہمارے دینی امور کی حفاظت فرما. ہماری اور ہمارے دینی امور کی حفاظت فرما. اللهم سلمنا وسلم ديننا. اللهم سلمنا وسلم ديننا. ربنا لا تجعل مصيبتنا في ديننا. ربنا لا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا غاية رغبتنا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اے اللہ ہماری مغفرت فرما. امت کی مغفرت فرما. ہمارے دینی کاموں کی حفاظت فرما. رشد و ہدایت کو دنیا میں عام فرما. ایک فرد امت کو اپنی رضا والے راستے پر قائم فرما دے. موت تک اخلاص اور استقامت کے ساتھ ہم میں سے ایک کو جینا نصیب فرما. اے اللہ موت تک اخلاص کے ساتھ اپنے دین پر جینا نصیب فرما. اور مرنے کا وقت آوے تو ہم میں سے ایک کو کمال ایمان پر خاتمہ فرما. موت اور مواد موت میں برکت مقدر فرما. اے اللہ موت اور مواد موت میں ہمارے لیے مقدر فرما. موت کے بعد آنے والی ہلاکتوں سے ہماری اور پوری امت کی پوری حفاظت فرما. موت کے بعد آنے والی ابدی رحمتوں سے اے اللہ ہم سب کو ہمیشہ کے لیے مالا مال فرما. اللہ اے اللہ آپ کی رضا پر قائم فرما. آپ کی ناراضگی سے ہماری اور پوری امت کی حفاظت فرما. ہمارے دینی کاموں میں حفاظت فرما. ہمارے دینی کاموں کی حفاظت فرما. مساجد کو مدارس کو مقاصد کو اے اللہ پھر اپنے کاموں سے آباد فرما. مخلصین کو اور مستخلصین کو اپنے کام پر قائم فرما دے. ہم میں سے ایک کو اخلاص اور اخلاص عطا فرما. استقامت عطا فرما. موت تک اس کام پر قائم فرما اور کبو اے اللہ قبول فرما. استقامت کے ساتھ رہنا نصیب فرما. اے اللہ ہر شر سے ہر فتنہ سے حفاظت فرما. جن بھائیوں دوستوں نے
دعاؤں کے لیے کہا ہے لکھا ہے. یا اللہ ان کی جائز براتیں پوری فرما, ان کی دشواریوں میں آسان فرما, بیماروں کو صحت عطا فرما, بے روزگار ہیں ان کو حلال پاک روزی عطا فرما, بے اولاد ہیں ان کو نیک و صالح اولاد عطا فرما. جتنی جائز اللہ جتنی جائز حاجتیں تیرے بندوں کی رکی ہوئی ہے اپنے فضل و کرم سے ہماری تمام جائز حاجتوں کو پورا فرما, اس میں برکت عطا فرما, دونوں جہان کی خیر عطا فرما. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خیر کے راستے کی جتنی چیزیں مانگی وہ ہمیں عطا فرما. شر اور فتنے کی جتنی چیزوں سے پناہ مانگی ہے مولا ہمیں ان چیزوں سے اپنی پناہ میں لے لے. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك.